خیرات نہ ݙے، واہ۔ پچھاݨ تاں کر۔ واہ واہ۔ خیرات نہ ݙے، پچھاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر اے۔ واہ واہ۔ گھر ٻیٹھے چن انکار نہ کر۔ واہ۔ اساں منگݨی نئیں کوئی جاگیر اے۔ واہ۔ میݙے مرݨ توں گواہی ݙیسن، واہ۔ تیݙے ہتھ دی پاک لکیر اے۔ واہ۔ بوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، جیکوں رول ݙتا تقدیر اے۔ واہ واہ واہ۔ السلام علیکم، پیارا پاکستان تے سوہݨا سرائیکستان۔ پروگرام سوہݨی سویر دے نال وسیب دے سارے بھیݨیں بھراویں کوں ارشد بہزاد دا سلام۔ السلام علیکم۔ جی کائنات ملک، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ ارشد، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیر بالکل ٹھیک، شکر اللہ پاک دا، لیکن گرمی نال بڑا برا حال ہے اڄ کل۔ ملتان دی گرمی تاں مشہور ہے نا پورے پاکستان وچ۔ بالکل۔ ریکارڈ گرمی پوندی ہے۔ اور ساݙے علاقے وچ وی، راجن پور دا علاقہ ہے، جام پور دا علاقہ ہے یا دیرے دا ہے، بلکہ پورے پاکستان وچ گرمی جو ہے نا شدید بہت زیادہ ویندی ہے، بلکہ پاکستان کیا پوری دنیا دے وچ۔ جی کائنات ملک، ڳالھ اے ہے کہ گرمی دا بہت زیادہ زور پے ڳیا، اصل بہت زیادہ۔ تے ساݙے علاقے دے وچ درخت وی لوگ زیادہ کٹیندن۔ جتنا درخت کٹیندن اتنا لیندے کوئی نہیں۔ اساں اے توقع رکھیندوں گورنمنٹ کولوں کہ گورنمنٹ آسی تے درخت لیسی، لیکن کوئی گورنمنٹ تے خیر ظاہر ہے او نہیں توجہ ݙیندی۔ تہاݙا ساݙا اے فرض بݨدے، سارے بھراویں دا اے فرض بݨدے، اگر ہک درخت کٹو تے اوندی جگہ تے ہک پودا یا ہک درخت ضرور لاؤ۔ جی بالکل ارشد، بڑی بہت سوہݨی ڳالھ کیتی ہے کہ جیڑھا نا درخت ساکوں لاوݨے چاہیدن۔ درخت لاوݨ نہ صرف صدقہ جاریہ ہے بلکہ ایندا اتنا ثواب ہے تہاکوں اندازہ کائنی۔ اچھا، لازم نہیں کہ اساں جیڑھا نا وݙے وݙے درخت ونڄوں، پیسے بھر تے گھن آؤں، پنیریں توں، مطلب او جیڑھے فارم بݨے پئن درخت، پودیں والے، پھلیں والی جگہ توں، بلکہ ساݙے گھر جیڑھے نا مختلف اساں چیزاں استعمال کریندوں، جیویں اساں نبو استعمال کریندوں، امب استعمال کریندوں، ڄموں استعمال کریندوں نا، ایندے ڳکٹ جیڑھے نا اساں بھنوا سٹیندوں کھا پی تے۔ اگر اوہا ڳکٹ اساں کہیں پودے دے گملے دے وچ رہا گھنوں یا اگر ساݙے گھر دا ساہݨ اتنا ہے، چنڈ ہے، کتھیں اینجھی جا بچی پئی، اساں اتھائیں جیڑھا نا تھوڑی جئی کھݙ کھݙ تے اوہا ڳکٹ جیڑھی نا اتھائیں رہا سٹوں اور تو مستقل اوندی جیڑھی نا خیال کروں، اوکوں پاݨی ݙیوں، اوندی صفائی ستھرائی کروں، تو یقین کرو ساݙے گھر وچ وی خوبصورت درخت جیڑھے نا او اڳ سڳدے اور او ساݙی ہوں کمی کوں بظاہر پورا نہیں کریندا، لیکن کجھ حد تک او ساکوں سپورٹ کریندے گرمی کوں بچاوݨ تے۔ اچھا، پتہ ہے کیا، اساں نا درختیں دے اتے ڳالھ کریندوں، گرمی دی ڳالھ کریندوں، کیونکہ ساݙا اڄ the topic جیڑھا ہے او گرمی دی شدت کوں اساں ڈسکس کریندے پیوں، ٹھیک ہے نا؟ لیکن تساں اے ݙیکھو کہ اساں نہ صرف جتھاں اساں درخت لاوݨے ہن، اوندے علاوہ اساں اپݨے آپ کوں گرمی کوں کیویں بچاوݨے؟ بالکل۔ تساں اے غور کرو نا۔ بالکل، بالکل۔ درخت تاں اپݨی جاہ تے لڳدے رہ ویسن، ہاں، بالکل۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ تساں اپݨے حصے دے درخت لیسو، میں اپݨے حصے دے درخت لیساں، ناظرین وی اپݨے ہک ہک ٻال دے ناں دا درخت اپݨے گھریں، اپݨے محلے، اپݨی زمینیں تے، سڑکیں تے، جتھاں وی انہاں کوں جاہ ملے، سکول ہن، ٹھیک ہے نا، فٹ پاتھ ہن، جتھاں انہاں کوں جاہ ملے ضرور لاوݨی چاہیدی ہے۔ اچھا، ایندے نال ہک ٻئی ڳالھ وی کرو، جی۔ او اے کہ درخت سایہ دار وی ہوون تے نال اگر پھلدار ہوون تے زیادہ بہتر ہے۔ ایندے نال اے کہ پھل وی بندہ کھا گھندے موسم دے، تے نال اے کہ سایہ دے توں وی مستفید تھی گھندے۔ بالکل صحیح آہدن کہ درخت جیڑھا ہے نا، بے شک تساں اپݨی زندگی چ لیندو، لیکن او اگر اوندا سایہ یا اوندا تساں پھل نہیں وے کھاندے تاں کوئی ڳالھ کوئی فائدہ کوئی نہیں، صحیح ڳالھ ہے۔ کوئی ڳالھ نہیں۔ لیکن جیڑھا مسافر اوں درخت دے سائے تلے ٻہسی، ہاں، بالکل، بالکل صحیح ہے۔ کیونکہ ہݨ ݙیکھو، درخت اساں لیندے ہیں، ضرور لاوݨے چاہیدے ہن، لیکن اے ہے کہ فی الحال جیڑھی ہݨ گرمی دا سامݨا ہے ساکوں، ایندے نال اے ہے کہ ساکوں آپ کوں تھوڑا چاہیدا کہ گرمی نال بچوں۔ اے کہ دھپ جیڑھی ہے ٻہوں زیادہ تیز ہے، تے سر تے کوئی کپڑا گھن کے مطلب ٻاہر نکلوں، بالکل۔ تے پاݨی دا زیادہ استعمال کروں، یس۔ پاݨی زیادہ توں زیادہ پیوں۔ جی میں ایہا ڳالھ کرݨا پیام کہ جیڑھا گرمی دا ساکوں سامݨا ہے، کم سے کم ساکوں 8 کلے 16 گلاس پاݨی دے ڈیلی پیوݨے چاہیدے ہن۔ او ٻال ہے، وݙا بندہ ہے، بزرگ ہے، جو وی ہے، پاݨی دا جیڑھا لیول ہے، او ساݙے جسم وچ پورا ہوݨا چاہیدا ہے، تاکہ گرمی دی جیڑھی لو ہے، ہیں کول وی بچے ونڄ سڳدے۔ پراݨے زمانے وچ وی نا، اساں کوں بزرگ ݙسیندے ہن کہ اساں ݙوپہریں کوں وصل بھن کے نا، روٹی نال وی کھاندے ہاسے، ویسے وی کھاندے ہاسے۔ میں ہک جیڑھا تجربہ کیتے، یقین کرو، میکوں تاں بڑا مزہ آئے۔ ٻاہر نکل ڳیا، میں اے تجربہ کیتے کہ ݙو وصل کھادم، منہ تے میرا چھلیج پئے، لیکن اے ہے کہ اوندے نال اے کہ گرمی کولوں بڑا بچاؤ تھی ڳیا۔ جی، ہݨ وی میں اے سمجھدا، ہاں۔ سرائیکی ٹوٹکا ݙسایا وے تہاکوں کہ وصل جیڑھا نا، کھاوݨے چاہیدے۔ کچے وصل جیڑھے نا، اونکوں کٹ تے سلاد بطور اپݨی ݙوپہریں دے روٹی دے نال تساں ضرور کھاؤ۔ بالکل صحیح۔ اے وی ہک بچاؤ ہے۔ اوندے نال نال ناظرین جیڑھے نا، تساں جیڑھے ٻاہر کوشش کرو کہ فضول وچ ٻاہر نہ نکلو، یعنی کہ تقریباً 10 دے بعد جیڑھی نا گرمی شروع تھی ویندی ہے، ٹھیک ہے نا؟ اور کم از کم 12 توں 5 وڄے تک تساݙا گھر وچ موجود ہووݨ ضروری ہے۔ غیر ضروری بالکل تساں گھروں ٻاہر نہ نکلو۔ ہاں، ایمرجنسی اگر ضرورت پوے تاں ضرور نکلو۔ اگر ٻاہروں نکلدے وی پئے ہو تاں کم از کم کوئی صافہ، کوئی تولیہ پُسا تے پاݨی نہ، نچوڑ تے او اپݨے اتے رکھو، پا گھنو، تاکہ تساں اپݨی گرمی کوں جیڑھا نا، اے وی ہک بچݨ دا ہک بہترین طریقہ ہے۔ اوکے۔ سو ناظرین، جناب کولوں اجازت، ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اپݨا رکھسو خیال، اپݨے دوستیں دا، ارد گرد دے لوکیں دا اور اپݨے گھر آلیں دا۔ انشاءاللہ ول نویں سویر دے نال ولا اساں حاضر تھیسوں۔ ہوں ویلے تک اجازت، اللہ حافظ۔ اللہ حافظ۔